ہم لاتے ہیں ٹاک شوز اور ان لمیٹڈ انٹرٹینمنٹ صرف یوٹیوب پر۔ اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجیے اور ہم آپ کو لیے چلیں گے آپ کی فیورٹ ویڈیو کی۔ نہیں سر، تیری کوئی صحیح۔ توں تاں مار روزے رہندے کھڑے۔ بڑا منا تیرے سامݨے ٹوپی پا کے کھڑے۔ ایویں نہ کر، کوئی مثانے دا کمزور نہیں ہوندا۔ کیوں؟ ہاں، ایویں نہ کر۔ اور سݨا میڈم۔ ٹھیک۔ ماشاءاللہ، تے ٻہوں پیاری۔ شادی کیندے نال کریسیں؟ میں شادی اودے نال کراں گی جیندے کول گݙی، بنگلہ، سب کجھ ہووے۔ یعنی کوٹھیاں وی ہون۔ کوٹھیاں وی ہون، لو جی۔ ایندی شادی میں نہ کراں، تیرے کول ݙو کوٹھیاں ہن۔ او کیڑھی؟ ہک بھوں والی، ݙوجھی بھا والی۔ واہ، فلانا۔ ٻیا تیکوں کیڑھی ݙیواں کوٹھی؟ اور کیا کیا ہووے میڈم؟ بنگلہ، کوٹھی۔ بنگلہ، گݙی۔ کوٹھی، کاراں، بینک بیلنس، پیسہ۔ جی، جی۔ ایمان، اگر کوئی ایہو جیہاں رشتہ ہووی نا، اچھا۔ میکوں ݙسیں، میں ہک گیڑ بݨا۔ واہ جی واہ۔ کوٹھیاں کاراں وی کم کریندی کھڑی۔ جی۔ ترے ترے گݙیاں ہن کول۔ کیڑھیاں؟ ہاں جی، ݙو دی شادی کر کے ہک ہلے چلدی کھڑی۔ توں ایکوں عام سمجھے نہیں، امیر بندہ ہی۔ ہاں۔ سمندری ٹانکے چلدے نہیں۔ ہاں، چار گݙیاں ایندیاں ذاتی ہن۔ کتھے؟ مہران، کلٹس، شمیم، پروین، نسرین۔ آپ کھلتی کیوں ہے؟ بوٹی پی۔ ہیں؟ بوٹی پی ہوئی ہے۔ بوٹے نے نہیں پلایا آپ کو؟ نہیں۔ ہر جگہ دی بوٹی پی، لاہور دی، کراچی دی، پشاور دی۔ اچھا۔ دریا خان دی بوٹی نہ پی۔ کیوں؟ ڈوری کسے دی، ڈنڈا کسے دا، رگڑ کو پیا رہے۔ میڈم، ہک ڳالھ بتا، اے تک 5-7 منٹ تھی ڳئے تاں آئے ہو۔ ہاں جی۔ کہیں نے تو انج کریندی، کہیں نے انج کریندی، کہیں نے انج کریندی، تیکوں کیڑا تاں نہیں؟ نہیں۔ نہیں، نہیں، ہݨ کیڑا وݙا ٹھیک ہے۔ اے ڈیرہ اسماعیل خان ٻیٹھے، ڈیرہ بکھر ٻیٹھے۔ اچھا۔ اتھاں زیادہ چالے نہ کر۔ کیوں؟ اتھاں تاں ککڑ ہی ٹائم تے انڈا ݙے وی تیلیاں مریندے۔ آپ شادی کرنا چاہتی ہیں؟ جی۔ مجھ سے کر لے شادی۔ اپݨا منہ ویکھی۔ منہ دی شادی دا کیڑھا کم ہے؟ منہ اڳے سیرا آ جاݨا، اڳوں کم میرا آ جاݨا، 10 منٹ بعد تیرے کن اندھیرا آ جاݨا۔ گھوڑی دا ٻچہ آہدے، آہدا شادی میں نال کر گھن، جیڑھی تیری صحت ہے، تیرے کول تھا اسے نہیں لڳدی۔ تو کہا۔ اے چھوہر کس قسم دا ہوݨا چاہیدا ہے؟ چھوہر کیویں ہووے شادی واسطے؟ ہیں؟ سوہݨا ہووے، ہیں؟ قد وݙا ہووے، ویسے بھی وݙا ہووے۔ ویسے دا کی مطلب؟ عمر۔ عمر دا وݙا۔ نہیں، نہیں، میں منڈا پسند کر لیا۔ کتنے؟ ہاں؟ کیڑھا ہے؟ سب کجھ ݙس ݙے۔ ہاں، میری لاٹ لاٹ۔ ٹھیک ہے، اوکے ہو گیا۔ اونے چھوہر دی ڳالھ کیتی ہے۔ اے شادی میں نال نہیں کرے گی۔ منڈا میں پسند کر لیا، جیندے نال میں شادی کرنی۔ او کتھے؟ او ٻیٹھا چشمہ لا کے۔ برباد تھیویں، اوندا وزن دا پتہ ہے، ایمان ہو رہیا۔ بندہ کوئی ایہو جہی رن نال شادی کر گھنے نا، تے سہاڳ رات آلے بندہ ایہو جہی رن کول پچھدا ہے، جانو، ہک لت اتے سٹ پئی ہے نا، جانو اے ݙسا بھئی بندہ سسک سسک کے مر ونڄے یا یکدم؟ اڳوں او آہدی ہے یکدم، او آہدے ݙوجھی لت ہی میݙے اتے سٹ۔ واقعی یار، اے میرے دوست کسے جذبے دے تحت کٹھے ہوئے ہن۔ ہاں جی۔ ہاں جی۔ نہیں۔ ہیں؟ ڈم ڈم ٹھاک کر۔ نہیں؟ چلو، خالی۔ ہاں، دیکھو میرے بھرا دی خواہش ہے۔ چل ذرا۔ دیکھو ذرا۔ ہاں۔ ٹھاک ٹھاک۔ ایہو کم کیتے ہوئے تاں اے رات گھر نہیں ویندے۔ اتھے آؤ، اتھے آؤ، ساݙے بڑے دور توں مہمان آئے ہوئے۔ اتھاں ذرا ٹکا کے کرنی۔ اچھا، کیا؟ اے ڈھک ڈھک۔ اچھا۔ ٹھک ٹھک۔ آہا۔ ایندی وی ٹھیک ہے۔ مزہ آیا؟ نہیں، نہیں، سمجھ نہیں، نہیں آیا۔ دوبارہ، دوبارہ۔ نکاح او صحیح۔ اوئے اندھی دا ٻچہ، تیری بھیݨ ݙکھیندی کھڑی۔ صحیح، صحیح، صحیح۔ اچھا۔ ہاں۔ ڈھک ڈھک۔ ہاں۔ ٹھک ٹھک۔ آؤ پاݨی۔ کھان دا اتنا گندا ٹیسٹ ہے۔ سمجھا ہے۔ آؤ نا۔ کریں۔ ڈھم ڈھم۔ ہائے۔ ٹھک ٹھک۔ آہا۔ ہائے۔ ہݨ تے مزہ آیا ہی ہوسی کھان دی۔ جیلے آہا کریندی ہے، بندے دا دل تھیندا ہے، نک تے 250 روپیہ ݙے۔ ہݨ جیڑھا نا، ہݨ تو تمیز۔ اتھاں سب پیسے بات تمیز نہیں ملدی۔ ہاں۔ کیوں؟ امیر لوگ گھٹ پئے ہو۔ ہو سݨا۔ کی سݨاواں؟ میڈم، ڳالھ من چا۔ کیڑھی؟ شادی میں نال کر گھن۔ ہاں، اتنے شادی کر کے بڑا فائدہ ہو۔ کیوں، میݙے ٹوکن چا۔ کراچی میں جلدی صاحب کونی۔ میݙے منجے دا پاوا کونی۔ تیکوں کیا؟ نا، اے شاہ رخ خان پسند ہے۔ کیڑھا؟ شاہ رخ خان دا منہ تے ویکھو۔ بس تصویر لڳی کھڑی رہندی سی اے۔ اے شاہ رخ خان ہے۔ ایمان نال اسلامی کتاباں تے ایہو جیہے منہ چھپے ہوندے، تلوں لکھا ہویا ہوندے، گناہ کرو گے تو ایسے ہو جاؤ گے۔ اے کݙاں لکھا ہے؟ ہاں۔ بے غیرت آدمی اپݨی تصویر لیوے۔ کیوں؟ میں نمک والی تھیلی تے لیساں۔ واپس۔ تھلے لکھیساں نمک حرام۔